السلام علیکم دوستو بھراؤ، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٻیا حال ہے، ٹھیک ٹھاک ہو؟ ایسے ہک گاݙی بݨائی سے دستی، ہک جوان ساݙے بݨائی ہے گاݙی، ٹریکٹر تے ٹرالی۔ اساں آکھیا دوستیں بھراویں کوں ݙکھاؤں ٹریکٹر ٹرالی، کاریگری ماشاءاللہ کیویں جوان کیتی ہے، صحیح بݨ ڳئی ہے۔ کمنٹ کر تے ساکوں ضرور ݙسیسو۔ تے اے ٹریکٹر ٹرالی تہاݙے سامݨے چلدی ویندی ہے۔ کوئی ریموٹ سسٹم کائنی، کوئی سسٹم کائنی، ݙیہدے پئے ہوسو دستی سسٹم ہے۔ اے جیڑھی چھت لڳی کھڑی ہے نا، اے چھت نال سسٹم چلدا پئے وے۔ ݙیہدے پئے ہوسو۔ نال دھوئیں والا ہی سسٹم بݨیا کھڑے۔ تے ٻیا جیڑھا او ہوا والا سسٹم ہوندے، او ہی بݨیا کھڑے۔ نال سیٹ وی بݨی ہوئی ہے۔ سیٹ وی بݨی ہوئی ہے گاݙی دی، ہچ وی بݨی ہوئی ہے گاݙی دی۔ تے گاݙی ݙو ترے سلھاں اتے لݙ تے چھوڑ ݙیو تے چلدی ہے ودی۔ لیکن ایں ٹائم اساں سلھاں کائنی لݙیاں، اساں آکھیا دستی سسٹم بݨا تے ݙکھاؤں دوستیں بھراویں کوں۔ گاݙی ساݙی جیکر آئی ہوئے نا تہاکوں پسند، تاں کمنٹ دے وچ ساکوں ݙسیسو۔ جوان محنت کیتی ہے گاݙی دے۔